History maker Balochi. شاہ وہد۔ نبشتہ کار حیار داد۔ پنچمی بہر۔ ملگور چکتگ عہدانی۔ من اشکتگ کہ مردم وتی وابانی گپا کننت، پدا اشانی مانا کنگا مزنیں راہ و پندے ہم برنت، تاں بزاننت آیانی واب ءِ مانا چی انت۔ من کسانی ءَ، بلکیں کہ آ وہد ءَ من 14 و 15 سال ءِ تہا بیتگاں، واب دیستگ۔ منا یات نہ کنت، ہما انت کہ من اے زند ءِ شہشناویں زر ءِ آبازی ءِ ارمان ءَ پہ وتا کشکے ءِ گچین ءَ در کپتگاں۔ من نزاناں کہ ہمے واب چیا گوشنت۔ من ہمے کہ واب ءِ حد و حبیلاں سر بیگی باں، چم پچ بنت۔ دوشی باریں چی بیتگ ات کہ واب ءَ وتی شہد و شکلیں نیادے ءَ منا منتوار کت۔ زاناں دوشی بیگمی ءَ وپتگاں، پمیشکا وابے ءَ چو بشارت منی دیما اتکگ و گوشتی، چہ اشاں یکے بزیر۔ من واب گنداں کہ نیلیں آزمان ءِ کنک ءَ دو تاس چہ سبز رنگیں رژنائی ءَ چکار منی دیما ایر انت۔ اے رژنائی چو گسد ءَ روک انت و شہم دئینت۔ من دوئیناں چارگا آں، اشانی تہا دگری یے نیست، دوئیں ہم رنگ انت۔ من اشانی دیما نشتگ و چارگا آں کہ توارے کیت۔ چہ اشاں یکے ترا زیرگی انت۔ من بنگیج ءَ بہمنتاں، وتا چارت و پرست کہ بلکیں منی جند انت، منا اے جستا انت۔ ادا بید ءِ منا دگہ کس نیست ات، اے توار چہ کجا اتک؟ اے دوئیں تاس رنگ و ذات ءَ یک انت۔ اشانی سبزیں روژنائی اوں ہم رنگ انت۔ پرچا چہ اشاں یکے بزیراں؟ پرچا دوئیناں مزیراں؟ باریں کیا پسو دات؟ منی جند ات یا ہما توار کہ منا جستا ات، کجامی ءَ زیرئے؟ اے دوئیں یک نہ انت۔ تئی چم چہ وابا پر انت، پمیشکا تو اشاں شری ءِ سرا سما کنگا نہ ئے۔ یک برے پدا من پشتا چک جت و چارت، بلکیں کسے پشتا اوشتوک بیت۔ چاراں، کس نیست۔ چہ ہمیشاں یکے ہما تاس انت کہ ایشی ءِ نوشگ ءَ پد تو ہر چیز ءَ زیت پہمئے و سرپد بئے۔ دومی تاس کارون ءِ گنج انت، کدی ہوں چہ مال و زر ءَ تئی چات نہ کٹ انت۔ اے چونیں گپے؟ باید منا بگوشیت چہ اے دوئیں تاساں زانت و سسا ءِ تاس کجام انت، مال و زر ءِ کجام؟ منی چماں دوئیں ہم رنگ انت۔ ایشی ءَ ترا گوشگ نہ بیت، اے ترا وت گچین کنگی انت۔ یک برے پدا اے توار اتک، من یک برے پدا دیما ایریں دوئیں تاس شر چارت انت۔ وتا جست کت، منا چہ اشاں کجام لوٹیت؟ کسا پسو نہ دات، نہ کہ آ توار پدا منی راہدربری ءَ اتک۔ من دل ڈڈ کت و تاسے چست کت و یک گٹ کت۔ دومی تاس ءِ نیمگ ءَ چارگ لوٹت، چاراں اودا نہ انت۔ اے چونیں کسہ ئے؟ چونیں وابے؟ سہبا کہ من بست کت، ملور ملور ءَ جیڑت کہ اے واب ءِ مانا چی بیت؟ نظام شاہ منا چہ ساری ءَ پاد اتکگ ات۔ وت و پت نشتگ اتنت و ناری اتنت۔ آہانی دیوان ءَ اتک و نشتاں۔ منی نندگ ءَ گوں نظام شاہ ءَ کمے منی نیمگ ءَ چارت و پتارا گوشتی، اے مرد ءَ کہ من وڑ ءُ پیماں گنداں، منی دل نہ جنت اے باندا پہ وت چیزے بکنت۔ ایشی ءَ شد کشیت ءُ آنہی ءَ محتاجیگ بیت۔ پت ءَ بچکندان ءَ منی نیمگ ءَ چارت ءُ درائینت، نظام، ظہور ءِ سرپد بئیگ گران انت۔ من کدی ایشی ءَ نہ گوشاں تو چو بکن ءُ چو مکن۔ من گوشاں منی نیمگ ءَ چہ شما آزات ات۔ کسے کجام نیمگ ءَ روگ لوٹیت، بروت۔ من گوشئے کمے دوشیگیں واب ءَ سرپد بیگ ءَ اتاں۔ پت ءَ پدا منی نیمگ ءَ چارت ءُ جست کت، ظہور، دوشی من غالب ءِ شعرے ونتگ، ایشی ءِ مانا ءَ سرپد بیگ ءَ نیاں۔ نظام شاہ ءَ توکا دور کت ءُ درائینت، یکے وَ شما ایشی ءَ چہ کار ءُ دندا ءَ چہ برتگ ءُ ٹپرے کتگ۔ مرد ءَ بچار، ہر روچ کتابے دیما انت ءُ نہ دگہ کارے کنت، نہ وتی باندات ءِ باروا جیڑیت۔ نظام، من ترا صد رندا گوشتگ کہ ظہور ءَ وتی راہ درگیتکگ ءُ کجام اوں کشک ءِ مساپر بیت، آئی ءِ رضا انت۔ ظہور منی بچ، منی نام ءُ ننگ۔ من دوشی وابے دیستگ کہ دو تاس منی دیما ایر انت، دوئیں ہمرنگ انت۔ یکے ءَ منا گوشت، اے دوئیناں پہ وتی بچاں گچین بکن۔ ہر کسی نام ءَ بگر ءُ آئی ءَ بتنگ۔ من کہ اولی تاس تنگ ات، توارے ات کہ نظام شاہ ہمینچو سیر ءُ ازگار بیت کہ آئی ءِ صد پشت ایوک بنندیت ءُ بوارت۔ من گل بیتاں۔ دومی کہ تنگ ات، پدا ہمے توار گوشاں کپت کہ ظہور شاہ ءِ چم گوں زانت ءُ زانش ءَ سرمگ کنگ بیتگ انت۔ ہر کجا کہ بروت، سنچ ءُ زانت ءِ مرواردانی لال ءُ تلمل گوں آئی ءَ شہمنت ءُ شہوک دنت۔ من بچکندت کہ پت نزانت دوشی اے واب من ہوں دیستگ۔ شر بوت کہ من نظام شاہ ءِ تاس نہ نوشت۔ ابا تو شعرا گوشگا ات ئے؟ شعر اش انت۔ تھا خواب میں خیال کو تجھ سے مہاں ملا، جب آنکھ کھل گئی نہ زیاں تھا نہ سود تھا۔ طباطبائی ءِ گیشوار منا دوست بیگا نہ انت۔ من گوشاں غالب ءِ پیمیں استادیں شاعرے ءِ ہیال ہمے بیت کہ طباطبائی آئی ءَ مانا کنگا انت۔ طبائی گوشیت، غالب گوشگا انت، گوستگیں دور ءُ باریگ ءَ نزیکی ءُ گستائی ءِ ہما کہ وشی ءُ لذت اتنت، آ دور ءُ باریگ ءِ لڈگ ءُ ہلاس بیگ ءَ پد آ وشی ءُ لذت ہم چو واب ءَ سما بنت۔ ابا اے شعر ءِ گیشوار باز ءَ وتی رنگ ءَ کرتگ۔ نیاز فتح پوری ءُ غلام رسول مہر ءَ ہم ایشی ءِ سرا گپ جتگ۔ جہد ہر کس ءَ کتگ، بلے اے شعر ءَ ایشی ءِ لبزاں گوں چارگ نہ بیتگ۔ چون باریں کمے سرپد بکن۔ ادا ہیال ءِ لبز ءَ را چارگ لوٹیت۔ ہرچی کہ بیتگ دیما ہیال بیتگ، من نہ بیتگ۔ ادا من گوشگ ءَ ہرچی ہیال انت، من نیاں۔ من واب بیتگاں۔ ہرچی کہ وابا دیستگ، آئی ءِ دیم ءِ مردم من نیاں، ہیال انت۔ نی ہیال ءَ ادا ما شاہزانتی ءُ مارشت ءِ ردا چاریں کہ آ کسے ءِ جست ءُ پرس ءِ سرا نہ انت، آزات انت۔ من زانگ ءَ ہم نہ انت کہ دوستدار ءَ گوں آئی ءِ چونیں کول ءُ قرار بیتگ انت، چونیں گپ ءُ ہبر بیتگ انت، آئی ءَ ہچ یات نہ کنت۔ اے دراہ ہیال ءَ گوں بیتگ انت۔ زیان تھا نہ سود تھا، ایشی ءِ بزانت ہمیش انت، من ءَ واب ءِ گپے ہم یات نہ انت۔ اے شعر انسان ءِ چست ءُ ایرانی، زیانی ءُ بیرانی ءِ بارہ ءَ انت، بلے گالوار مرزا ءِ ہمے رنگ ءَ انت کہ ہچ جوزگی ءُ ترندی ءِ سما نہ بیت۔ پت ءَ ہچ نہ گوشت، زاناں سرپد بیتگ ات منی توسیپ ءُ ساڑاہ ءَ چہ نظام شاہ وش نہ بیت ءُ مئے نیام ءَ دگہ بیر ءُ بگیری یے سر مہ کشیت۔ چندے سال ءَ پد پت ءَ کہ وتی راہ گپت ءُ شت، نظام شاہ ءَ منی ءُ وتی بہر گیشینت انت۔ بلے من آئی ءَ گوشت، منی یکیں ساہ ءَ ہمے لوگ بس انت، نہ کہ من کسے گوں وت گرکاں کنگ ءِ واہگے ماں دل ءَ داشتگ، نہ پشپدے ءَ۔ اگاں من ءَ چیزے دئیگ لوٹ ئے، گڑا یوسف شہسوار ءِ پس ءُ دلوتانی کمپان ءَ بدئے کہ من ایشی ءَ بلوچی زبان ءُ ادب ءِ بنجلے کنگ لوٹاں۔ چاراں کج انت، مرد چرے گپ ءَ گوں ہچ پیم بیگ ءَ نہ ات۔ اے کمپان من وتی چکانی نام ءَ دپتر گیر کتگ، ایشی ءِ نام ءَ مگر، دگہ تو پت ءِ لوگ ءُ جاگہ یا دشت ءِ تولگی دراجک ءُ لیلکان ءِ کجام اوں زمین ءَ لوٹ ئے، من ءَ گپے پر نہ بیت۔ من ہچ نہ گوشت کہ من ءَ پہ وتی یکیں ساہ ءَ کس نہ زانت، باندا کجا بندر کنت، دگہ زمین ءُ ڈگارے ءَ چون کنت۔ من بلوچی ءِ بانور ءِ سینگارگ ءَ شیدا ءُ گنوک اتاں۔ اگاں آئی ءَ من ءَ ہمے کمپان بداتیں، من کپے بہا کرتگ ات ءُ ایشی ءَ بستگ ات۔ بلوچی ءَ پہ جوانیں بندر ءُ گسے بوتگ ات۔ من چے بگوشاں؟ بلوچی ءِ چونیں بہت ءُ نصیبے، کسے پہ آئی ءَ کلدارے ءِ شات کنگ ءَ ہم تیار نہ انت۔ کوہنیں یاتاں چہ وتا کشت ءُ سما کہ کت، چاراں بحرین ءِ ترہجاہ ءَ وپتگاں۔ اے کلگ کہ مرچی تہت ءِ باہوٹی کتگ، من چہ کسانی ءَ زانتگ ات کہ روچے کئیت من ءَ دلجمی ءَ نندگ ءَ نیلیت۔ 54 ءِ سال ءَ ایشی ءَ وتا پیش داشت ءُ من چہ وتا سک بے امیت بیتاں۔ اے بے درمانیں رنج ءِ نادراہی ءِ گورگنداں من ءَ انچو کرتگ ات کہ من دومی روچ ءِ امیت نہ داشتگ ات کہ آئی ءَ گنداں۔ واہگ ءُ راج ءِ دژمنیں تامور ءُ درداں پہ منی زند ءَ ہنگر ءُ ترونگل گورتگ ات۔ بلکیں برے برے چو ہم بیتگ ات کہ تراپ کنیں ترمپ ءَ پد من گوشتگ ات، اے بے درمانیں رنج ءِ نادراہی ءِ گورگند روچے من ءَ انچوش کنت کہ نہ دومی روچ من ءَ گندیت، نہ چد ءُ رند بلوچی ءَ دگہ ہزمتے کرت کناں۔ برے برے ءَ انچو بے اوست ءُ بے امیت بیتگ اتاں، نہ زانتگ ات کہ باندا باریں زندگ باں۔ بدار کمے من ءَ یات کیت کہ چشیں وہدا کہ منی چارگ ءَ ہپتگی ءَ رند اسماعیل ممتاز الم اتکگ ات۔ من پہ آئی ءَ کاگدے نبشتگ ات ءُ سرجاہ ءِ چیرا ایر کرتگ ات۔ آ کہ پاد اتکگ ات پہ روگ ءَ، من گوشتگ ات، ایشی ءَ بر گوں۔ اش انت ہما کاگد ءِ راستے گوں وتا ایر کرتگ ات۔ اگاں من بیران بیتاں، منی گورا زر ءُ مال نیست کہ دو ہال کتابی گد بگراں، بلے منی مستریں لوٹ ہمیش انت کہ منی جون بزاں جنازہ ءَ گوادر ءَ برت۔ من ءَ بلوچستان ءَ کل بکنت کہ ادا منی جند، منی نام بیگواہ بیت۔ رندا من ایشی ءَ نادراہی یے سرپد نہ بیتگاں۔ من اے مہروانیں درد ءُ نادراہی ءَ ہمینچو ساڑاہ بکناں کم انت۔ انچوش کہ نادراہی ءَ من ءَ دوست ات، من ءَ ہم آ بے ڈول ءَ دوست ات۔ بلوچی ءِ بانور ءِ شنگیں بازیں مورگ ءُ دانگ ءُ ٹک ءُ جوک کہ من کماتگ انت، دراہ ہمے نادراہی ءِ منت انت۔ ہمینچو کہ روچ گوں ایشی ءَ گوزان بیتگ انت، من ایشی ءَ وتی ہانل استانکی سما کرتگ ات۔ کدی اوں نہ لوٹ اتگ ات کہ ایشی ءَ چہ وت دلگران بکناں۔ چشیں روچے انچو نہ گوستگ ات کہ من چیزے نبشتگ مہ کناں۔ نوں من سرپد بیتگ اتاں کہ پرسیت ءُ وشدلیں زندمانی پہ من ءَ بیرانی۔ ہرچی ہمیش انت، ہمے منی زند ءِ پرگنجیں مانا انت، ہمے منی کول بستگی انت۔ وشدلی گوں من نہ سیلیت، گماں دروت نہ کناں۔ شکلیں مرگ سیاہ مار سریں سیر۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔